سي ميسي مرحبا بك. الله يكبر بك السي لابريغاد. قل لي بعدا برصاوي ولا ريالي؟ ها صافي فوت، علاش ما بغيتيش تجي للمغرب؟ ما راضيش بينا ولا شنو؟ حاشا الشاف، راك عارف ديك المره شنو وقع. شنو وقع؟ ربحناكم؟ لا لا السي لابريغاد، راك شفتي شدني داك الضخم باش يتصور معايا بيدو 44، زرق ليا دراعي، رسم ليا لوغو ديال الفيفا هنا. زعما متاكد على هذا الشيء ما قدرتيش تجي هاد المره؟ هذا الشيء اللي كاين سيدي، اما انا راه كيعجبني الجو ديال المغرب، وملي كنجي كندي معايا البينه وبيضات وشويه اللحم من حد السوالم. Nous sommes ici à la place du souvenir africain. Comme vous pouvez le voir derrière moi, le salon Made in Morocco a ouvert ses portes le 28 mars et va se poursuivre jusqu'au 31 de ce mois. Sur place, des exposants, plus de 40 de secteurs différents venus du Maroc pour présenter leurs produits. اليوم حنا في صدد الافتتاح ديال المشروع اللي هو ضخم، اللي هو سوق الفواكه والخضار بالجمله ونصف الجمله بمدينه إزقال، اللي غادي يعطي واحد الدفعه قويه للتاجر باش ينمي التجاره ديالته ويطورها ويكون في يواكب التطور ديال التجاره الدوليه والتجاره الداخليه. Ceux qui n'avaient pas accès au marché tout d'un coup ont accès au marché dans beaucoup de pays, non seulement dans leur pays où ils opèrent, mais dans d'autres pays. Alors ce qu'on demande, c'est que les autorités puissent accélérer la connectivité, parce qu'il faut qu'on ait accès. Bon, tout le monde dit qu'on a accès, mais il faut qu'on ait accès de façon fiable, mais surtout à un coût intéressant, parce que ça demeure quand même cher. Donc ça veut dire qu'il faut qu'il y ait plus de concurrence. Et on a vu, donc depuis ce matin, on a dit qu'il faut qu'il y ait un plan de haut débit pour accélérer. Quelle signification peut-on donner à la visite du pape à partir de demain ? Dans la visite du pape a une double dimension. D'abord, c'est une visite d'État. C'est Sa Majesté qui l'a invité. Alors, c'est deux chefs d'État qui se rencontrent. C'est une dimension, disons, politique dans le sens le plus large et noble du terme. Mais la visite du pape a eu aussi une dimension spirituelle, religieuse, parce qu'il est le chef religieux des catholiques. وانا ديجا عندي مشاكل مع المدام، كتقول لي نسكنوا بوحدنا وانا باقي مسكنه مع الوالده وزيد وزيد. ولكن في الاخر عرفت الحقيقه باللي راه ماشي بنت، غير واحد من لي فان بزز باش قنعتها. عيطنا لسواريز كان حاضر ودخلوا الناس. بنتي ليا كدوخ عليا السي ميسي، هذا سبب غير مقنع. مراتك دابا تكون اصلا نسات الحادثه ونسات واش بنت ولا ولد. تعش من نسات الله يهديك، راه مازال شاكه باللي بنت. قلت لها نمشي للمغرب هاد المره، قالت لي توحشتيها. ناس كاين فيهم الكريمينال وكاين فيهم ولاد الناس اللي باغين يترزقوا على الله، اللي باغين يجيبوا واحد القماد الخبز لوالديهم ولا وليداتهم ولا. ولكن هذوك الناس اللي كيبغوا يترزقوا بالمعقول كيجيو عليهم شي وحدين اللي كيضغطوا عليهم صح منهم، ما تيخليهمش يديروا داك القانونيين ديالهم. لحقاش ما كاينش شي قانون كيقول في المغرب بان تريبورتور طاكسي. حنا راه ماشي في الفلبين ولا في الشينوا. دي مراجع دي مراجع.